میرے معززہ اساتذہ بھی اتنے موجود نے جنہوں نے سب کے سارا کچھ نصیب ہوا. وہ لوگ بھی جنہ کو باقاعدہ نہیں پڑھیا لیکن انہوں نے لکھے تو استفادہ کیتا. اللہ سب نے خوش رکھے. بہرحال دیس پردیس تو آمن والے تمام بھنوں بچیاں بزرگوں بھراواں جی آئیں آخنا من موضوع دیتا سی انہوں نے کہ بابا فرید بابا نانک تے اج دا دور فٹے تے عظیم ادب وچ سانجھی گل یہ ہوندی ہے کہ انسانی جذبات نوں براہ راست چھوندا ہے. اجیا ادب پاویں کسی کا بھی لکھیا ہوئے انسانوں اتنے ایکو انداز نال اثر انداز ہوتا ہے. بابا فرید تے بابا نانک ساڈے کلاسیکی ادب دے دو اجے پاتر نے جنہ دے لائے پھلاں دی واشنا اج بھی ساڈے دلاں دماغاں نوں متر رکھدی ہے. بابا فرید نوں پنجابی زبان دے پہلے باقاعدہ شاعر ہون دا درجہ حاصل ہے. بابا نانک انہاں تو 400-500 سال بعد تشریف لیاندے نے پر دوہاں دے کلام وچ انگنت سانجھاں ملدیاں جاندیاں نے. جتھے نانک نے اپنا مشہور زمانہ مصرا نانک دکھیا سب سنسار آپ کے ہر دکھی بندے دے دل اتے مرم رکھیا بابا فرید بھی یہ گل آخ چکے سن. فریدا میں جانیا دکھ مجھ کو دکھ سوائے جگ اچے چڑھ کے ویکھیا تا کر کر یہ ار سواد کی گل یہ ہے کہ یہ گل شاہ حسین کو بھی ملتی ہے. دکھاں دی روٹی سولاں دا سالن آہیں دا والن بال ساڑے بڑے شاعراں نے ایکو انداز نال سوچیا تے ایکو جے مسائل اتے انسان دے زخماں اتے پھائے رکھے. کالو کھتری دے گھر پیدا ہون والے بابا نانک دا جنم ستھان تلوانڈی ضلع شیخوپورے انہاں دا تعلق بتی لہر نال جا جڑدا ہے. بتی لہر مذہب دے جبر دی بجائے مذہب دے سکون نوں اپناون دی لہر سی. ایدی بنیاد دا اے خیال سی کہ سارے رستے اکو منزل ول جاندے نے تے سبے اکو رب ول لے کے جاندے نے سوائے عام محارے. 19ویں صدی دے اخیر تے 20ویں صدی دے شروع وچ او جھوٹے لوگ جڑے سیاسی روپ رکھن دے باوجود مذہبی روپ تاری بیٹھے نے یہ لوگ یہ شامل نہیں جنہ کی میں گل کر رہا ہے. کیوں جی سب انسان دشمن تے فسادی بن کے آئے تے انہاں دا مقصد انسان پھٹ پانا جوڑنا نہیں. انہاں تو علاوہ اس 19ویں اور 20ویں صدی دے اس دہائے دے دھاکے دے لوکاں نوں کٹ دیو تے وہ کیڑا مذہب ہے جڑا سچ بولن دوجے دا حق نہ کھوون ایماندار رہن لالے تو گریز پاکیزگی تے پاک باسی دا درس نہ دیندا ہوئے. کیڑا مذہب ہے جڑا رب دے بندیاں دی خدمت دا درس نہ دیندا ہوئے. بکتی والیاں نے اسے گل نوں بنیاد بنا کے گل اگے ٹوری کسے مذہب نال آڈا لان دی بجائے انہاں دے سارے مذہباں نوں انہوں نے سارے مذہبوں کو سچا منیا تے اودیاں بنیاداں یعنی چنگیاں گلاں نوں اپنا لیا. رب دے نال نال رب دے بندیاں نال پیار بکتی لہر دا مقصد سی. اج جدوں اسی مذہب نوں ایک دوجے دے خلاف نفرت دے ہتھیار وجوں ورتدے ہاں اس سکون تے شانتی دا تصور نہیں کیتا جا سکتا جو بکتی لہر والے نے لکائی وچ بنڈی. نانک ہوراں دا تعلق بھی اسے بکتی لہر نال سی. کھتری گھرانے وچ پیدا ہو کے بھی انہاں اسلام دا ڈھونگا مطالعہ کیتا. ایک گل بھی مننی جاندی ہے کہ وہ عرب تے مکہ معظمہ بھی گئے انہاں بغداد دا بھی رخ کیتا. انہاں دوہاں مذہباں دیاں چنگیاں گلاں اپنا کے ایک دوجے نوں نیڑے لیاون دا کامیاب جتن کیتا. پائی مردانہ انہاں دا بالکا بنیا
ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਨਾਲ ਰਿਹਾ। ਬਾਬਾ ਨਾਨਕ ਹੋਰਾਂ ਲੰਮੇ ਲੰਮੇ ਸਫ਼ਰ ਕੀਤੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਉਦਾਸੀਆਂ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਹਰ ਉਦਾਸੀ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਜ਼ਿਹਨ ਨੂੰ ਗੁੱਸਤ ਤੇ ਖਿਲਾਰ ਦਿੱਤਾ। ਇਹੋ ਗੁੱਸਤ ਤੇ ਖਿਲਾਰ ਅੱਜ ਵੀ ਪੰਜਾਬੀਆਂ ਤੇ ਸਿੱਖ ਧਰਮ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲਿਆਂ ਵਿੱਚ ਮਿਲਦਾ ਹੈ। ਅਸੀਂ ਹਰ ਇੱਕ ਨੂੰ ਗਲੇ ਲਾਉਂਦੇ ਤੇ ਜੀ ਆਇਆਂ ਨੂੰ ਆਖਦੇ ਹਾਂ। ਜਿੱਥੋਂ ਤੱਕ ਬਾਬਾ ਫਰੀਦ ਹੋਰਾਂ ਦਾ ਤਾਲੁਕ ਹੈ, ਉਹ ਕੋਠੇਵਾਲ ਵਿੱਚ ਪੈਦਾ ਹੋਏ, ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਮੁਖਤਿਆਰ ਕਾਕੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਦੇ ਮੁਰੀਦ ਹੋਏ, ਦਿੱਲੀ ਗਏ, ਉੱਥੋਂ ਝਾਂਸੀ ਤੇ ਫਿਰ ਵਾਪਸ ਆ ਕੇ ਅਯੋਧਿਆ ਵਿੱਚ ਡੇਰਾ ਲਾਇਆ ਤੇ ਉਹਨੂੰ ਆਪਣੇ ਅਮਲ ਤੇ ਖਲੂਸ ਨਾਲ ਪਾਕ ਪਤਨ ਬਣਾ ਕੇ ਛੱਡਿਆ। ਵੱਡੇ ਲੋਕ ਪਹਿਲਾਂ ਆਪਣਾ ਆਪ ਬਦਲਦੇ ਨੇ, ਫਿਰ ਆਲ ਦੁਆਲੇ ਨੂੰ ਵੀ ਬਦਲ ਦਿੰਦੇ ਨੇ। ਗੱਲ ਕਰਨ ਦਾ ਮਕਸਦ ਇਹ ਹੈ ਕਿ ਇਹ ਦੋਵੇਂ ਬੜੇ ਬਜ਼ੁਰਗ ਅਜ਼ੀਮ ਸਨ, ਅਸਾਂਝ ਵਿੱਚ ਸਾਂਝ ਤਲਾਸ਼ ਕਰਨ ਵਾਲੇ, ਅਸਾਂਝ ਵਿੱਚ ਸਾਂਝ ਤਲਾਸ਼ ਕਰਨ ਵਾਲੇ, ਲੋਕਾਂ ਦੇ ਦੁੱਖਾਂ ਦਾ ਦਾਰੂ ਕਰਨ ਵਾਲੇ। ਅੱਜ ਜਦੋਂ ਅਸੀਂ ਮਜ਼ਹਬ ਦੀ ਰਵਾਦਾਰੀ ਤੇ ਪਿਆਰ ਛੱਡ ਕੇ ਅਦਮੇ ਬਰਦਾਸ਼ਤ ਦੀ ਰਾਹ ਉੱਤੇ ਟੁਰੀ ਜਾਂਦੇ ਹਾਂ, ਸਗੋਂ ਦੌੜੀ ਜਾਂਦੇ ਹਾਂ, ਸਾਨੂੰ ਪਤਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਇਸ ਰਾਹ ਦੀ ਮੰਜ਼ਿਲ ਤਬਾਹੀ ਹੈ। ਜੇ ਅਸੀਂ ਤਬਾਹੀ ਤੋਂ ਬਚਣਾ ਹੈ ਤੇ ਬਾਬਾ ਫਰੀਦ, ਬਾਬਾ ਨਾਨਕ ਤੇ ਹੋਰ ਦੂਜੇ ਸੂਫੀ ਸ਼ਾਇਰਾਂ ਦੇ ਦਿੱਤੇ ਸੁਨੇਹ ਨੂੰ ਅਪਣਾਉਣਾ ਹੋਵੇਗਾ। ਉਹ ਸੰਸਾਰ ਜਿਹੜਾ ਸਾਰੇ ਦਾ ਸਾਰਾ ਦੁਖੀ ਹੈ, ਉਹ ਅੱਗ ਜਿਹੜੀ ਘਰ ਘਰ ਬਲਦੀ ਦਿਸਦੀ ਹੈ, ਉਹਦੇ ਉੱਤੇ ਪਾਣੀ ਪਾਉਣ ਦੀ ਲੋੜ ਅੱਜ ਪਹਿਲਾਂ ਨਾਲੋਂ ਵੱਧ ਕੇ ਹੈ। ਸ਼ੁਕਰੀਆ।